20-ئىيۇل كۈنى كەچتە ئامېرىكا پايتەختى ۋاشىنگتوندا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ باش ساھىبخانلىقىدا ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ سابىق رەئىسى نۇرى تۈركەلگە بېغىشلانغان شەرەپ كېچىلىكى پائالىيىتى ئۆتكۈزۈلدى. مۇراسىمغا شەرەپ مېھمانلىرى سۈپىتىدە ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ سابىق رەئىسى، مەشھۇر سىياسىي ئەرباب نەنسى پېلوسى خانىم، سابىق دۆلەت مەجلىسى ئەزاسى فرانك ۋولف ۋە باشقا ئامېرىكا ھۆكۈمىتى، دۆلەت مەجلىسى ھەم سىياسىي تەشكىلاتلاردىن كۆپلىگەن ۋەكىللىرى ئىشتىراك قىلدى. شۇ جۈملىدىن يەنە كانادا پارلامېنتىنىڭ سامىر زۇبەرى باشلىق بىر قانچە نەپەر ئەزاسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا، خوڭكوڭ دېموكراتلىرى ۋەكىللىرى ھەمدە ۋاشىنگتون ئەتراپىدىكى ئۇيغۇر جامائەت ۋەكىللىرىمۇ قاتناشتى. خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ خىتاي كومپارتىيەسىدىكى ھەر دەرىجىلىك ئورگانلارنى ئارمىيەگە بولغان كونتروللۇقنى كۈچەيتىپ، ئۇنى قاتتىق ئىنتىزام بىلەن قوغداشقا چاقىردى. شى جىنپىڭ خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسى قۇرۇلغانلىقىنىڭ 100 يىللىقى بولغان 2027-يىلغىچە ئارمىيەسىنى دۇنيادىكى ئالدىنقى قاتاردىكى قوراللىق كۈچلەرنىڭ بىرىگە ئايلاندۇرۇشنى مەقسەت قىلغانلىقىنى ئېيتتى. خىتاي ئېكولوگىيە ۋە مۇھىت مىنىستىرلىكى خىتاي بىلەن ئامېرىكىنىڭ بېيجىڭدىكى كىلىمات ئۆزگىرىش مەسىلىسىدە دىئالوگ ئېلىپ بېرىۋاتقانلىقىنى ئېلان قىلدى. مىنىستىرلىقنىڭ باياناتىغا قارىغاندا، خىتاينىڭ كىلىمات ئۆزگىرىش مەسىلىسىدىكى ئالاھىدە ۋەكىلى شى جىنخۇا ۋە ئامېرىكا كىلىمات ۋەكىلى جون كېررى بېيجىڭدا كۆرۈشكەن بولۇپ، ئىندونېزىيەنىڭ بالى ئارىلىدا ئىككى دۆلەت رەھبەرلىرى ھاسىل قىلغان كېلىشىمنىڭ ئىجرا قىلىنىشى، شۇنداقلا كىلىمات ئۆزگىرىشىنى بىرلىكتە ھەل قىلىش توغرىسىدا پىكىر ئالماشتۇرغان. تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى خىتاينىڭ تەيۋەن ئەتراپىغا 32 ھەربىي ئايروپىلان ۋە 14 دېڭىز ئارمىيە پاراخوتى ئەۋەتكەنلىكىنى خەۋەر قىلدى. مىنىستىرلىق ئاخبارات، كۆزىتىش ۋە رازۋېدكا سىستېمىسى ئارقىلىق ھەربىي ئايروپىلان ۋە پاراخوتلارنىڭ پائالىيىتىنى نازارەت قىلىدىغانلىقىنى ھەمدە ئۆزلىرىنىڭ مۇداپىئە ۋە چارلاش سىستېمىسىنى قوزغاتقانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا كېڭەش پالاتاسى دۆلەت مۇداپىئە ھوقۇقى قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈپ، ئىستراتېگىيەلىك نېفىت زاپىسىنىڭ خىتايغا سېتىلىشىنى چەكلەش ھەققىدىكى قانۇن لايىھەسى ماقۇللىدى. ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئامېرىكا كېڭەش پالاتاسى 20-ئىيۇل يىللىق قانۇن لايىھەسىگە زور دەرىجىدە ئۆزگەرتىش كىرگۈزگەن بولۇپ، ئەگەر بۇ قانۇن تەستىقلىنىپ قالسا، ئىستراتېگىيەلىك نېفىت زاپىسىنىڭ خىتايغا ئېكسپورت قىلىنىشى چەكلىنىدىكەن. خىتاينىڭ شەرقىدىكى جياڭسۇ ئۆلكىسىنىڭ ۋۇشى شەھىرىدىكى يۇقىرى سۈرئەتلىك پويىز ئىستانسىسىنى قاتتىق يامغۇر سەۋەبىدىن كەلكۈن بېسىپ كەتتى. جياڭسۇ ۋۇشى مېتېئورولوگىيە رەسەتخانىسى ئالدىنقى كۈنى قاتتىق يامغۇر ۋە بوراندىن ئاگاھلاندۇرۇش بېرىش بىلەن بىر ۋاقىتتا، ئاگاھلاندۇرۇش دەرىجىسىنى قىزىل رەڭگە كۆتۈرگەن.